اڙي تون ڪٿي جو آهين؟ اڙي تون ڪٿي جو آهين؟ تنهنجو گهر ڪٿي آهي؟ گهر گهر گهر. سردار هن کي مان جهلي آيو آهيان، پنهنجي علائقي ۾ هليو پئي، لڳي ٿو ته جاسوس آهي. اسان جي علائقي ۾ به گهمي، هن جو دماغ ته خراب نه، ڪٿي مليو؟ اڙي هي ڏيڙي، تون اسان جي علائقي ۾ به گهمي، تو ڪٿي مليو؟ او هوڏانهن مليو آهي. هوڏانهن ويهه هتي. اڙي هيڏانهن اڙي، تون ڪٿي جو آهين اسان کي ٻڌاء. اڙي تون ڪٿي جو آهين ٻڌاء. هي؟ اڙي تون ڪٿي جو آهين؟ هي؟ تون ڪٿي جو ٻڌاء. هي؟ اڙي هن کان پڇا ڪر هي ڪٿي جو آهي. ٽوپلي ٻڌاء ڪٿي جو آهين؟ ايتري دير مٿو پيو هڻو، تون ٻڌاء ڪٿي جو آهين؟ هي؟ ٻڌاء ڪٿي جو آهين؟ هي؟ ٻڌاء ڪٿي جو آهين؟ هي؟ سردار هي ته ٻڌائي نٿو. اڙي تون ڪٿي جو آهين؟ هي؟ اڙي تون ڪٿي جو آهين؟ هي؟ تنهنجو گهر ڪٿي آهي؟ گهر گهر گهر. گهر گهر. گهر. ها. گهر گهر. ها ها. گهر. اي ڪٿي آهي گهر تنهنجو؟ گهر. تون رهين ڪٿي ٿو رهين؟ رهين. گهر. هي اڃا گهر کي لڳو پيو. اي تون رهين ڪٿان ٿو؟ گهر. تنهنجو ڳوٺ ڪٿي آهي؟ ڳوٺ. اٺ. نه اٺ مونٽ ڪونهي. اي هي ڪٿان آندو اٿئي هي چريو؟ اڙي هن کي کڻ ڙي، هيڏا کڻي ٿا هلون، هل کڻ کڻ هن کي. هي ته ٻوڙو ڪٿان آندو اٿئي، جهلي هن کي موئي کي گهر موڪلي ٿو ٻوڙي کي، هن کي کڻي آ. اڙي اهڙي ٻوڙن ٻوڙن کي هتي نه وٺيو ايندو ڪر، مٿي جو دماغ خراب ڪري ويندو آهن، مٿي جو دماغ. جي سردار جي. اي پسٽل ته سڌو جهل، هن اهڙن کي ايڏا کوهه ۾ هڻيو ايندو ڪر، پر هيڏانهن نه وٺيو ايندو ڪرين، سمجهي؟ جي جي. نڀاڳ چريو ڪري ڇڏ. هاڻ خوش آهيان. ڪيڏانهن رولي آيس تون؟ بابا هيڏانهن هين سو جي کڏ ۾ وڃي ڪنهن ڳوٺ ۾ ڇڏي آ نه جاني چڪو. تو وڪڻي اچين ٿا پيسا پيسا. اهڙن کي ڪير وٺي به ڪونه ٿو. ڪارو منهن ٻيو ته آهي نه.